السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ سلیم امین ءِ نوکیں نعت ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، اے نعت لکھتگ نمیرانیں مبارک قاضی ءَ ءُ سلیم امین ءَ جوانیں اندازے ءَ ایشی ءَ را گوشتگ۔ بزاں کہ مرچی رمضان ماہ ءِ ساہت ءَ آئی ءَ وتی جند ءِ یوٹیوب چینل ءِ سرا اے نعت ءَ را اپلوڈ کتگ۔ گلیں چاروکاں، اے نعت ءِ سرا ما شمارا مکمل سرپدی دیں ءُ چد ءُ پیسر سلیم امین ءِ یوٹیوب چینل ءِ سرا ہم یک چمشانکے دیں۔ اگر شما سلیم امین چاہنے والا ایں، یک لائکی کنگا بے حال مہ، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، سلیم امین ءِ یوٹیوب چینل لنک ہم من ڈسکرپشن تہا داتا، الم وزٹ بکنے ءُ سپورٹ بکنے۔ گلیں چاروکاں، بیائے رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، سلیم امین ءِ یوٹیوب چینل ءَ 24200 سبسکرائبر ایں ءُ 78 ویڈیو سلیم امین ءَ وتی جند چینل ءِ سرا سبسکرائب کتا۔ شما اسکرین شاٹ ءَ ہم گندگا ایں کہ سلیم امین ءِ چینل ءِ بینر ءَ ءُ لوگو ءَ درستاں گندگا ایں ءُ ما لنک ہم ڈسکرپشن تہا داتا۔ ڈسکرپشن تہا برے لنک ءَ کلک بکنے ءُ استاد سلیم امین ءِ چینل ءَ الم سپورٹ بکنے۔ ءُ مہروان چاروکاں، نوں بیائے رویں نوکیں نعت کہ آئی ءَ نمیران مبارک قاضی ءِ نبشتہ کتگیں نعتے خوبصورتی گوں ءَ گوشتگ ءُ چینل ءَ وتی ریلیز کتگ۔ بیائے نوں شمارا آئی سرا ما سرپدی دیں۔ گلیں چاروکاں، نعت ءِ بول چو اے وڑاں کہ عاجز ءُ پیراں یا نبی، مہر ءِ پکیراں یا نبی۔ مہروان چاروکاں، شاعر ءُ شما زانے مبارک قاضی ایں۔ میوزک سرا کار کتگ ظہور خان زیبی ءَ ءُ بینجو سرا رسول بخش فرید ءَ، ردم سرا لالا عثمان ءَ، مکسنگ کتگ استاد حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ گلیں چاروکاں، سلیم امین ءِ چینل ءِ لنک ڈسکرپشن تہا ایر ایں، الم بریں لنک ءَ کلک کنیں ءُ اے سوت ءَ ءُ نعت ءَ الم گوش بداریں۔ چون لگے شمارا مرچی ایں ویڈیو، وتی سر ءُ سوجاں کمنٹ بکنیں، پرچا کہ شما سر ءُ سوج المی آں، ما شر کاراں، ہراب کاراں، مارا الم سر ءُ سوج بکنیں ءُ کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، بداریں وتی خیال ءَ، ہر کجا ایں وش ءُ وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل ءُ ساچان باتاں، اللہ ءِ میاریں۔